ما كيسناش شي حد. ورشة ثانية رحنا كا وطوس 80 مينيت سيلوس في ورشة ثانية رحنا كا الله يرحم ربي ان شاء الله. اتونسيون كفلين مروان صحيح. كان غدا صواب مين ساعة كم ديون القديش يجرزن مي تجميتي قغالين 3 مليون ريال يقموتنا فلاس يعفو يرحم دي 2022 من ذي المزيان راح المزيث سين 11 سنه ديال العمر انسان وين ظن 17 سنه ديال العمر سلام سن العفو الرحمه سلام هادي فكر بالصفار يتواشوا لي الانسان فكان غدا الصواب مع امس نعرف فيك في القريشي اللي كان ذاكي نسا في المناطق التزغني في تيم اللي نداب خضار ديال المزينه كاين انتزغني فتنصور مزواروث عسلمان هوني بي ار تي في سي ان اونور ديجا ميلانا كذا كي تيزارنيف فرح يسون مليح نكوني بون كيني سي لو بريزيدون دي جون تالون تيزارنيف. On a créé l'association qui en 2018 pour encadrer les jeunes qui c'était on a pensé نرزالي يعني رحنا en 2022 رحنا سوبيتمون ثلاثة يموت dans un lac في فرنسا القسم خالد الله يرحم ربي U17 un bon vivant يروح هكا الله يرحم ربي إلى عمر إلكتروكيتي وهرن هكذا سيكفن مدني ادم سنلوسيمي الهلاك يوضع العفو ربي صانوزا بيني يعني نحزن مليح مي روحن هذا صانوزا ماركي نخدم مثلا تورنوا ان شاء الله ديال سون تراديسيون شاك اني سنتعاود تورنوا كي انترفيلاج كنتي كوارش انتي زانيف ils vont se défouler avant la rentrée qui ils vont dégager l'énergie, ils vont se dégager pour préparer. كنا دولنا وارفاز نسن هذا الحرش ان شاء الله دول مسكو صوير ان شاء الله رورنا ان شاء الله يعطيك الصحة ميرسي. نغلي ديما مكروك هكا مكروك كي نغلي Gardien, Allez, Dina.
يلا يمثنا ماسينيسا مين نتا يقلان يتكلم ولا ديال القرشاكين إلا ساكن تاع البريزيدون كاين ديزيرنيف جون تالون ديزيرنيف مي نتا إلا ساداك يحضر يدنا أصل في كاسا واحد يهضر شويه في القديش دهكان داكي تجبيتي كوغالين ثلاثه يورا كاين يروح نفرقنا افلاس اللي يعطي يرحم راح ندير مزيان انا نسوى دورك حكوا لنا هذا في القديش بس La semaine bon, tout d'abord, je souhaite la bienvenue à tout le monde, à tous les supporters, les dirigeants, les organisateurs, les deux équipes présentes ici en finale. À l'occasion de ce tournoi qui rend hommage à nos défunts. C'était des jeunes joueurs chez nous, GTTG, c'est des enfants de la région de Tizernif. On leur a rendu hommage en organisant ce petit tournoi. Donc voilà, aujourd'hui nous on est à la phase finale de ce tournoi qui oppose les jeunes de lotissement contre Azumbi. Donc voilà, merci. زين كيفاش كنا تصورني في هذا كنستوي C'est bien public, Bon, je tiens à remercier l'équipe de TG pour l'organisation du tournoi ici. C'était une très bonne initiative. Le Mansour maintenant, M. Chaban, qui a vraiment aidé cette équipe. C'est bien organisé. Bon courage pour toutes les équipes. Inch'Allah, jusqu'au bout. On a des subventions, on a des collèges, on va vous accompagner. Et bon courage. Je suis choisi, élu à la donc, c'est-à-dire, donc c'est des initiatives à saluer, à encourager. Ça crée de la dynamique, c'est-à-dire au niveau communal, surtout après les 2 ans de Covid. En même temps, c'est-à-dire c'est un critère que je mène le sport, c'est-à-dire travail toujours à notre culture, travail à notre union. C'est-à-dire en tant qu'élu, on est là pour les accompagner, pour les aider, pour c'est-à-dire que le travail qui est de notre côté. Encourager le sport surtout. J'espère, Inch'Allah, prochainement, stade Tachesh, le stade Ouladitchir, elle est des modèles dynamiques pour notre région, au niveau surtout au niveau communal, parce qu'il y a un grand problème des espaces sportifs. Donc, Inch'Allah, prochainement, les écoles ça va créer vraiment la compétition, c'est-à-dire c'est la concurrence. Et d'ailleurs, nous avons organisé le tournoi ici, merci pour la passée ici, et bon courage pour les équipes, et à comme ça. يا وكي ديماس الادم افلاس يعفو يرحم هذه في كسوادي من تاع يحضر ذكيه تنسوا دورك اني شو تحس سامي ران تجميلت ثلاثه يموتن تدرف نون على ريجون ون ديزيرني في جلسن ما كفلاس يعفو يرحم تنسوا دورك يعطيهم الصحه
يعطيهم الصحة. جيست مانيفيك من كاس GTTG تورنوا بين العالي سارة ما تكمل لنا كاي ثاني ميرفي ويكي ديف كان فوس المعاونة عاون مليح لا ريجيو كاينة يعطيكم الصحة. فلا تشكر ذاك GTTG قادين GTTG بريزيدون شيخ سليمان بليس سامي كحلوز يعطيهم الصحة. ابراهيم شيخ ابراهيم كل شيخ GTTG. لكن مزيان فلاس يعفو يرحم يمين تبلي لي تندب خو دار قال مزيان ذاك تيزغنيف اذا نصوا دورك حكوا لنا غدا في القديشه كي دهكا من القديشه كاين باش كون يجانا دهكا من القديشه كاين تزورا زول اللون العسلمان وانا امارة غورنا ارتيزيانيف تجمل تمزوار وتتسوغلي يدهكان القديشه كاين فقرون مس شعبان مصطفى او كذلك GTTG بيان سور سكرب وني ديال كنافوس ديال القديشه كاين ان تورنوا بور لي جان ديك ان شاء الله هذه لين دي طالون راه دي ميرجين هذه لين سيليكسيون ان شاء الله لي كلوب او فان اساكي لا فينال وين يربحان بصحتو وين يخسرون ويخسر راه الا غاني صغيونتنا يربحان او فان القديشه كي هذه تيلي هي التيكلت سنيني اونكور اون اوتر فوا تنمير تنسن ياك وين يتزالن في لا جوناس وين يتسينا دياوي فود هي المزيانه كاينه تنمير في بربر تي في يغدي ديال زنا رورنا راه تنمير يحضر ذاك اللي تملي ذاك اللي تعذر من المزيان تيزغني فكان صواب دورك كان هذا امسلاي تملي ذاك بريميرمون زول في الاول العسلامه نون بربر تلفزيون غورنا تيزغنيف الماتش كان خدمت لوماج المرحوم كاثني يرحم ربي ان شاء الله الفرحه اللي يذومن ان شاء الله كانت تكميله رزات ان شاء الله المزينه كاس نمد افوت دونبرا ان شاء الله صحه حروة ولا حروة سكة خيرو من رئيس غورنا كذا مدة تيريزمي كنا في ليكول كنا سي نوفيل ايكول صافي عقلنا لا 5e année c'est une école de formation. Déjà on a formé des joueurs qui sont à la GSK. On a un joueur, le meilleur joueur de la wilaya. Il fait Yoharan et la sélection de wilaya. Il fait deuxième meilleur joueur de tournoi Yoharan. Mais le tournoi qui est c'est un tournoi qui est dans la va-vite. Ça fait l'un des joueurs qui est mais لا الحوايج العالي نخدم لو كان يسوجد مليح اخي لقلنا نخدم خير بكاي دونك اشكر بربر تي في دو سنه غورنا نوتر فوا واشكرها مسيو شعبان سليمان كي نوزا اونكوراجي يعني كنا نخدم وتتوارى كل لو ستاف تكنيك ستاف ميديكال ستاف ادمنستراتيف GTTG ميرسي درنا الشيخ قاسيبو على مولانا تاع السان الى ذاكي دي في الليل ذاكي ندابخ ودار قال مزيان ذاكي تزغنيف اسلف كاسواض هضرنا غدا في القديش تهكا مساكين
تجميل تيكوغالاني 3 مليون راكي مزين يكموثلنا في السن يعطيه يرحم ايوا صواب نصوف يسون برجر تيفي برجر تيفي عزيز فلان مليح مليح وكاين هاد الشكر جي تي جي وكادي ديال اورغانيزانا لو تورنواكي ان شاء الله ماشي الا تخدمنا كلي جون كنستمدنا لي جون باسكو لي زعما الساعه لي جون طالون الساعه تيزعما دام زيرو تيزعما تشتيش طوال يكون البربر تيفي مازال داس داس الحاجه نظام شوف باسكو لي زير حتى تيزعما بقرث يسوى ديال لا بوكس كانوا حادث طوال لا بوكس تيزيغني ولا شويه تيزون ديال لا بوكس ديال الفوتبول لا يعني بعد كاين هاد الشكر توجور بربر تيفي بيان الا تستدار هذا الزار ميم لي بروبليمين الا تيزاني في لاقا تسد تيزاني في لي بروبليم ويرنين درك ماشي درك باسكو ديال الفرح ان شاء الله فرحان وميم طون فلكي استرحم فلكي يقموثنا كا ان شاء الله استخدم التجميل تام قرانت كاين جو ريميرسي بوكو بربر تيفي انا لا ابراهيم الى سليمان الى يوسف الى سعيد مازوز الا كدير اورغانيزا ماشي ديال هذا ندرس نس ثاني تام قرانت هاد الشكر مليح وكدير اورغانيزا هذا تورواكي يكشيني سورتو كشيني ام دوكلنا بلا ما عادي دو اندي داندو ثاني كمل صحيح اجي واحد تاع دين بير تي في شيخ ميرسي اسمك؟ يوسف مغرد روح هذا سكي غادي كي غادي سي غادا زاد لعبة صافا تلعب البالون ولا؟ ألعب شفت تولي تورا ذاكي ما شفت تولي لي ماتش يعجبك الحال؟ يعجبك الحال نغالا؟ يعجبني وكي ديونا هذا؟ بابا كيما كي تلعب ذاك جيتي تيجي تاع المالتي صحيت صحيت صافي صافا في لاباج هناك اروح دومونتي غير ذاك يروح غير ذاك اسي بالك اخيرو بالك سرع انا في قدير الدرهم كانك غاليه
خالد احسن احسن ما غدر هلو هلو هو غالكم كان خالد هو غالكم كان خالد هذاك لازم تمام توران دوا بحال ساكي لا فينالاكي اني يضحكوا يدا في الماتش باسكي يعني تمليلي تندب خبر باسكي يتلعب عمل كنوين ما لادفيرسير لادفيرسير يلهان كل نلعب باليس ديكن ونربح نخمم مشوار مقار وفي لوتيسمو فيليسيتاسيون. مبروك عليكم. celle-là ou celle-là là-bas? Ma deuxième. Laquelle? On va faire comme ça pour partager. Non, attends, écoutez-moi. Assis. Les zombies. Ouais. روح خمس انتو مالتني اسامي خمس انتو بون بون Donc nous assistons à la remise de la récompense des finalistes du tournoi interquartier du village Tizernif. Donc vainqueur de ce tournoi, lotissement. C'est Boaziz. C'est Boaziz. La remise des médailles pour les joueurs de lotissement. On applaudit très fort, on applaudit. Donc lotissement vainqueur du tournoi par 3 buts à 1 face à l'équipe des zombies. Ils n'ont pas démérité parce qu'ils ont été l'équipe la plus fair-play du tournoi. Le capitaine de lotissement, c'est qui? Mustafa, c'est
بلون موتو داروا لا وكيل ليميتي بعد هكا ثاني Donc je suis face à la... Dernier. Pour le troisième place. Troisième place. Entraîneur Boufrima. Deuxième place, C'est troisième, quatrième. Troisième. Voilà, c'est là. C'est là, après c'est là. La troisième place. Et l'équipe qui... Quatrième place. Quatrième place. وين؟ هذا تسويقة. مير بيتر قبل. مير بيتر أسامة. مسيو علي الرشيد. جوار مير بي تي جي. دوما حسام سيتو بورتا ورقلا ميور بيتر افيك دي بوت التورنوا ادوبا وكيل برون بيتر يتو الوكيل هيا مازال وذاك نسيو دابا ميور جوار Massi Ganouz, président de la section football GTTJ. Meilleur joueur, Boustin Jouba. Dedans, il compense à mettre. Mustafa. Dedans, il compense à mettre. Monsieur Chaban avait mis de la coupe pour le vainqueur du tournoi de lotissement. Pour les coachs. Donc, avant de récompenser le capitaine, je vais récompenser d'abord deux personnes ici, un qui n'est pas là. Et le meilleur, le plus fair-play des coachs, j'appelle Karim. Le deuxième joueur, à qui je dois redonner la récompense, il s'appelle Boumal, le petit Boumal. Il a marqué vraiment un but extraordinaire pendant le tournoi, il n'est pas là. Donc Boumal, son coach. Donc ça c'est pour Boumal. Il est là? Non, c'est pas lui, le vainqueur du tournoi qui lotissement Brouk Alikoum avec leur capitaine. Bah, capitaine. C'est le village. C'est la télé. يلا كوبا كاين يا شباب
اني دواليك بون تورنوا لاخو باغي يقدر ان شاء الله ما يدي ما خير ان شاء الله يعني سي بليزير يجمع دي قران يجمع دي طاحن يجمع الله يعطي الخاوه ولا يعطيهم الصحه ان شاء الله تمنين الكلاب كي ان شاء الله هذه ريسي ما خير ان شاء الله الله يعطيكم الصحه يكون ودي انا ورنا ان شاء الله يعطيكم الصحه راني بروشين ان شاء الله ربي ينظمنا لنا نديرو كازينو كلشي نحرر نربحو في لي ماتش الماتش تاع مي معليش كلشي مبروك لوتيسمو برافو لي جوارنا ان شاء الله الله يكون فايونا ان شاء الله تمام هل صار لك ميتلو طبعا ديوينا سنجاقتي هضرنا شويه في القديش دهكان ولا شنوان الساكين ميتيم اللي في مدام خوار ثلاث المكني وثالحال تجميل تا يغالن 300 يورو نوان ديال دوكا نوان العاش نوان تغيوان تنوان تيزيغنيف من ديك دي موسنا فلاسن يعفو يرحم اثن صوب غورك هضرنا غدا شويه في القديش باسيك هذا منطقي بون ماتش زواج كاك ليكيبينو لي سيبورتور كان ماشي لي سيبورتور جمع تناوي صحيتو ان شاء الله نجاح ان شاء الله نوض العالمين سلمات